سنڌ جو ڪو هڪڙو وڏيرو ٻڌايو جنهن پنهنجي پٽ جي نوڪري ڪنهن غريب جي پٽ کي ڏني هجي. پاسيبل ئي ناهي. ڇا سنڌ اجمل ساوند جهڙو پٽ ٻيهر ڄڻي سگهندي؟ اجمل ساوند تي توهان واهيات گولن جي برسات ڪري ان کي ماري ڇڏيو، اهڙو پٽ ڄڻي ته ڏيکاريو. اهڙو ئي سندراڻين جو بهترين وڪيل هيو، توهان ان کي گولين جو بک بڻائي ڇڏيو. ساوند هجي، سندراڻي هجي، ڪولاچي هجي، ماهر هجي، پتافي هجي، پنهنجي مسئلن لاء وڙهو نه يار پاڻ ۾ ڇو ٿا وڙهو؟ نان سينس آهيو ڇا؟ پاڻ ۾ ڇو ٿا وڙهو؟ جيڪڏهن سنڌ جو وڏيرو توهان سان ايترو سچو آهي ته پوء ان کي چئو ته وڏيرپائي ڇڏي ڪري پنهنجي علائقي جي حساب سان وڏيرا وڏيرا آهن نه جيڪي جوکيو لغاري سان لغاري، پتافي سان پتافي، شر سان شر، لنڊ سان لنڊ، مهر سان مقابلو ڪن ته تنهنجي علائقي ۾ ڪيترا ترقياتي ڪم ٿيا، منهنجي علائقي جي پوزيشن هي آ، تنهنجي علائقي ۾ ڪيترا ماڻهن ٻارن جيڪي سي ايس ايس پاس ڪئي، اسان جي علائقي ۾ هيترا ٻار آفيسر ٿيا. تنهنجي علائقي ۾ بجلي جو مسئلو هيئن آ، اسان جي ڳوٺ جو بجلي جو مسئلو هيئن آ، مون هي پنهنجي ترقي ڏياري آ، تون ڪهڙي ڏياري آ؟ ان تي بحث ٿيڻ کپي.